یا رب ز قناعتم تونگر گرداں، وز نور یقین دلم منور گرداں، روزی من سوختہ سرگرداں، بے منت مخلوق میسر گرداں، یا رب حریم فضل خود را ہم دے، فرمان پذیرائی یہ درگاہ ہم دے، سرمایہ درد و سوز ارزانی کن، با گوہر اشک دولت یا ہم دے، یا رب برسالت رسول الثقلین، بس بحر غدا کنندہ بدر و حنین، اسیان مراد و حصہ کن در عرصات، نیمے بحسن ببخش و نیمے بحسین، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آلہ و اصحابہ اجمعین۔ سب دیا مراداں پوریاں فرما، جتھے جتھے جو بیٹھے، آمین برحمتک یا رب۔